السلام علیکم ناظرین، سجاد ملک، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سجاد ٹی وی ایچ ڈی۔ اساں اڄ دی ہک زبردست ویڈیو گھن کے آئے ہیں۔ لوکیں کولوں مہنگائی دے بارے پچھسوں جو حکومت نے ساݙے اتے ہک مہنگائی دا پہاڑ تروڑ کے رکھ ݙتے تے غریب بندہ کیویں فیل کریندا پئے، مہنگائی دے بارے پچھدے ہیں، لوکیں دے تاثرات کیا ہن۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بھائی، تہاݙا ناں کیا ہے؟ محمد آصف۔ اچھا بھائی جان، اے ݙساؤ تساں جو اتنا مہنگائی دا طوفان، تساں کیا فیل کریندے پئے؟ بھائی جان، ٻہوں اچھا فیل کریندے پئے ہیں۔ شہباز دی حکومت ہے، ساݙی صورت حال ہے، 300 روپیہ ہی زور رو کے کماتے ہیں، 1000 روپے کا خرچہ ہوتا ہے، کہاں سے پوری کریں؟ اللہ مالک ہے، بس اللہ ہی پوری کر رہا ہے۔ اچھا، تساں اے ݙسو جو پٹرول ہݨ اتنا مہنگا تھی چکے، 220 روپے تقریباً لیٹر ہے، تاں تساں اے ݙسو جو پٹرول پوا کے 220 روپے دا لیٹر، تساں خوش ہیوے یا ناراض ہیوے؟ اساں تاں ٻہوں خوش ہیں، اڄݨ ایندے کول کجھ عمران بچائی کھڑا ہے، کوئی ساکوں کوئی غریب ٹکر کھاندا پئے تے ٹکر ہی نہیں کھاوݨ ݙیندے، تے کپڑے ہی لاہے نے، آہدن منجھو ننگے ودے رہن۔ یعنی کہ عمران نے مہنگائی زیادہ ݙتی ہے، لیکن انہاں نے کوئی کسر نہیں چھوڑی آ کے اتھاں کر۔ بالکل کوئی کسر نہیں چھوڑی انہاں نے۔ تے ہݨ اتنا مہنگائی جو ہے، تے تساں ہݨ کیا فیل کریندے پئے وے؟ تے ولا ہݨ غریب بندے 300 روپیہ ݙیہاڑ ہے تہاݙی، ساری ݙیہاڑ تساں رکشہ چلیندے وے۔ شام کوں تازی گزران، کوئی 100 کھنڈ اٹا گھن گھدا، 100 روپے کھنڈ پتی تے ایویں گزارا کریندے پئے۔ اچھا بھائی جان، ہک ٻیا دوست ہے، ایندے کولوں پچھدے ہیں۔ ہاں بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں؟ میرا ناں محمد عاشق۔ ایسے اتنا مہنگائی جو تھی ڳئی ہے، تساں کیا خوش ہیوے یا کائنا؟ ایں کنے کیا خوش تھیوں؟ 550 روپے کلو گھیو ہے، کشا ملدی نہیں ہے۔ ہݨ 200 روپے کمتا ہے، 100 روپے دا خرچہ کیتی ویندا۔ اے ساݙا کیمرہ مین تہاکوں ݙسیندا ہوسی جو 200 روپیہ کمتے، 100 روپے دا خرچہ کر کے ویندا پئے، 100 نال غریب بندہ اٹا گھنسے، گھیو گھنسے، کیا گھنسے؟ اٹا گھنسے 100 روپے دا۔ 100 روپے دا گھنسی اٹا، لیکن دال، چینی، بسکٹ، ٻالیں دا کھیر غریب بندہ کتھوں پوری کریسی؟ ہک ٻئے دوست نال ملدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ عابد حسین۔ عابد حسین، کیا کم کریندے وے؟ سئیں، ہاں، سبزی دا ٹھیلا ہے۔ سبزی دا ٹھیلا ہے۔ اے سبزی دا ٹھیلا لائی کھڑے، سبزی ریڑھی دے اتے وچیندن۔ ٻہوں ہی غریب بندہ، ایندے کولوں پچھدے ہیں، اے ایں حکومت دے وچ کیویں گزارا کریندے پن؟ بڑی اوکھی گزران ہے، جݙݨ دا اے شہباز شریف ہے نا، اساں تاں ٻہوں تنگ تھی ڳئے ہیں۔ روزی کلے تنگ ہے، سبزی چان ہے، سبزی نہیں وکدی۔ بھائی جان، تہاݙا پھٹا ریڑھا ہے؟ نہیں، رکشہ ریڑھا ہے میرا۔ رکشہ ہے، رکشہ ریڑھا ہے، اوندے اتے سبزی وچیندن۔ پٹرول کیویں گھندے وے؟ سئیں، ہݨ تاں 230، 40 روپے ݙیندے کھڑن۔ 230 روپے پٹرول پوا کے آندن، غریب بندے کیویں گزارا کریندے پن؟ تساں 230 دا 1 لیٹر پویندے وے یا 2 لیٹر پویندے وے؟ بس 1 لیٹر ہی آندے۔ 1 لیٹر 230 روپے دا گھن کے آندے وے۔ تے ہوندے نال تساں ولا اپݨا خرچہ ہی باقی گھندے وے، گھیو گھندے کھڑے وے، اٹا گھندے کھڑے وے، کیا آپ ضروریات کیویں پوری کریندے وے؟ بس اللہ ہی پوری کرݨ والا ہے، حکومت تاں ساݙا ساتھ نہیں ݙیندی پئی، باقی اللہ ہی وارث ہے۔ اللہ وارث ہے جی، حکومت ساݙا ساتھ نہیں ݙیندی پئی، حکومت کوں چاہیدا ہے کہ ساݙا ساتھ ݙیوے۔ ہاں پترو، کیا نام ہے تیرا؟ مدثر۔ مدثر، کہاں رہتے ہیں؟ احمد مانے۔ احمد مانے رہندے وے۔ تے مہنگائی جو ہے، تہاݙا ابو کیا جتی کپڑے گھن ݙیندے کائنا؟ کائنا۔ کائنا، کیوں نہیں گھن ݙیندا؟ مہنگائی ہے۔ مہنگائی ہے۔ اے کیمرہ مین میرا ݙکھا سڳدے تہاکوں غریب دی حالت، جتی ٹٹی ہوئی جتی ہے۔ ݙیکھ گھنو تساں، 10 ٹانکے لڳے ہوئے ہن۔ غریب بندے او آہدے، عید دے کپڑے ملے ہن، کائنی ملے؟ کائنا ملے۔ عید دے کپڑے کائنی ملے۔ مہربانی کرو، حکومت کجھ مہنگائی کم کرے۔ ہک ٻئے ننھے منے ٻال کولوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تیرا ناں؟ جعفر۔ جعفر، ہیں عید دے اتے ݙسا تیکوں ابو نے کپڑے گھن ݙتن، کائنی گھن ݙتے؟ گھن ݙتے۔ گھن ݙتن، ماشاءاللہ جی، ٻہوں اچھی ڳالھ ہے۔ تے ہک ٻیا دوست ٻیٹھے، ایندے کولوں پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ حکم۔ بھائی جان، تہاݙا ناں کیا ہے؟ محمد طفیل۔ محمد طفیل۔ سر، تہاݙی ماشاءاللہ اے دکان ہے، ریڑھی، تساں سموسے وچیندے پئے وے، تے گھیو بڑا مہنگا ہے، اے میدہ وی مہنگا ہے، تے تساں کیویں گزارا کریندے پئے وے؟ سب سے پہلے اللہ دا شکر ادا کریندے ہیں، جیڑھا ٹائم پاس تے بہتر تھی، لیکن حالات اتنے اوکھے تھی ڳئے نا کہ ایویں سمجھ گھن میری جیڑھے ٻیلی ہے نا، انہیں دی مزدوری نہیں ویندی، میں گھروں بھریندا پیا مزدوری۔ اچھا، سئیں بزرگ ہک ساݙے نال آ ڳئے، اساں ایں بزرگ کولوں پچھ گھندے ہیں۔ السلام علیکم۔ مہنگائی دے بارے کیا آکھسو؟ چاچا گنگا ہے، ٻول نہیں سڳدا، لیکن اشارے نال آہدے پن کہ مہنگائی ہے، اتنا مہنگائی ہے جو اساں غریب مردے پئے ہیں۔ حکومت کوں چاہیدا ہے کہ ساݙے واسطے کوئی ریلیف ݙیوے، کوئی فنڈ ݙیوے۔ السلام علیکم۔ اچھا بھائی جان، ایں روڈ دے اتے اساں موٹر سائیکل آندے پئے، انہاں کوں روک کے پچھدے ہیں۔ جو اے کیا آہدن مہنگائی دے بارے، پٹرول کیویں پویندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاݙا ناں؟ اللہ وسایا شاہ۔ بھائی جان، پٹرول جو مہنگا تھی ڳئے تے تساں ماشاءاللہ نویں گݙی تے چڑھیے ودے وے، تے کیویں گزارا کریندے وے؟ اساں گݙی گھدی ہے نویں، چنڳی سٹی موٹر سائیکل ہے، تھوڑا پٹرول پیندے ساݙا گزارا تھی ویندے۔ زندہ باد۔ تساں کم کیا کریندے وے سائیں؟ فروٹ وچیندے سب۔ فروٹ وچیندے، ماشاءاللہ۔ تساں مہنگے وچیندے وے، سستے وچیندے وے؟ اساں مہنگے وچیندے سے۔ اچھا سائیں، انہاں دا گزارا ماشاءاللہ تھیندا پئے، اے خوشحال ہن۔ بس کرو۔ اچھا ناظرین، تساں اڄ دی ساݙی مزیدار ویڈیو ݙٹھی ہے۔ اگر ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے تاں ساݙی ویڈیو لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، اپݨی رائے دا اظہار ضرور کریسو۔ تے ہیں دعا دے نال اپݨے میزبان سجاد ملک کوں اجازت ݙیسو کہ ہمارے دیکھنے والے جہاں بھی رہیں، خوش رہیں، مزے میں رہیں۔ بہاریں آئیں گی، پھول کھلیں گے، زندگی رہی تو انشاءاللہ اگلی ویڈیو میں پھر ملیں گے۔ اب دیجیے ہمیں اجازت، اللہ حافظ۔